اے ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کولوں اپڈیٹ سݨو۔ انتہا پسند ہندو تنظیم آر ایس ایس دی پروردہ بی جے پی دی مودی حکومت جد تھیں بھارت وچ برسر اقتدار آئی ہے، انتہا پسندی کوں مسلسل فروغ ݙتا جا رہیا ہے، جبکہ ملک وچ ہندوتوا نظریات کوں نافذ کرݨ واسطے قوانین وچ متنازعہ تبدیلیاں کیتی جا رہی ہن۔ فسطائی بھارتی حکومت سن مقبوضہ ریاست جموں کشمیر وچ بھی آبادی دا تناسب تبدیل کرݨ واسطے کشمیر دے بارے وچ اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزی کردے ہویاں دفعہ 370 اور 35 اے کوں منسوخ کیتا اور اس دی مسلم اکثریت کوں تبدیل کرݨ واسطے غیر ریاستی انتہا پسند لکھاں ہندوؤں کوں کشمیر دے ڈومیسائل جاری کیتے۔ اس مذموم ایجنڈے کوں پورا کرݨ واسطے مسلم افسراں دی جگہ بیوروکریسی سن گھن گھدی ہے اور انتظامیہ دا مکمل کنٹرول حاصل کرݨ واسطے سرکاری ملازمین کوں برطرف کرݨا شروع کر ݙتا ہے۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ اس وقت بھارتی فوجیاں دی تعداد 10 لکھ تھیں تجاوز کر چکی ہے، جبکہ انہاں کوں Armed Forces Special Powers Act جیسے کالے قوانین دے ذریعے ایجھے اختیارات ݙتے ڳئے ہن کہ او کسے جوابدہی دے تصور تھیں بغیر جنگی جرائم وچ ملوث ہن۔ مقبوضہ ریاست جموں کشمیر وچ جتھے کشمیری نوجواناں دا ماورائے عدالت قتل عام کیتا جا رہیا ہے، اتھے کشمیری قوم دی تذلیل و تحقیر اور کڑیاں دی آبرو ریزی کوں بھارتی حکومت سن ایک مستقل پالیسی دے طور اتے اپنایا ہویا ہے۔ بھارت ساری تنقید اور دباؤ دے باوجود اپݨی ظالمانہ اور غاصبانہ پالیسیاں تھیں پچھے ہٹݨ واسطے تیار نہیں ہے۔ ان مذموم اقدامات سن ہندو فاشزم کوں مسلط کرݨ دے آر ایس ایس اور شیو سینا دے خفیہ ایجنڈے کوں بے پردہ کر ݙتا ہے۔ بھارت وچ اقلیتاں، خاص طور اتے مسلمان، ہندو انتہا پسندی دا شکار ہن۔ ہندوتوا دے متوالے انہاں کوں دیوار نال لاݨ واسطے لو جہاد، گھر واپسی اور گو رکشا دے ناں اتے اذیت ݙیندے ہویاں قتل و غارت گری دا نشانہ بݨا رہے ہن۔ حقیقت اے ہے کہ بھارت وچ اقلیتاں انتہائی خوف و ہراس وچ زندگی دے ایام گزارݨ تے مجبور ہن اور انہاں دا کوئی پرسان حال نہیں ہے۔ انسانی حقوق دی بین الاقوامی تنظیماں اس بارے وچ اپݨی رپورٹاں جاری کر چکیاں ہن۔ ایمنسٹی انٹرنیشنل کوں تے اس دی رپورٹاں دی وجہ نال مودی حکومت سن اپݨے دفاتر اور پروجیکٹس بند کرݨے اتے مجبور کیتا۔ بی جے پی حکومت سن ایجھے متنازعہ شہریت قوانین بݨائے جنہاں نال صدیاں تھی بھارت وچ آباد 20 لکھ تھی زیادہ مسلماناں دی بھارتی شہریت داؤ تے لڳ ڳئی ہے۔ امریکہ دے ایک سینیٹر اور کانگریس دے دو اراکین سن واشنگٹن وچ منعقدہ ایک مباحثے وچ بھارت وچ مذہبی امتیاز، عدم رواداری اور تشدد اتے شدید تشویش دا اظہار کیتا ہے۔ بین الاقوامی سطح اتے تسلیم شدہ متنازعہ علاقہ جموں کشمیر وچ بھارت سن بین الاقوامی قوانین اور اپݨے کیتے ڳئے وعدیاں دی خلاف ورزی کیتی، جس نال خطے وچ خطرناک صورتحال پیدا ہو ڳئی ہے، جبکہ بھارت وچ ودھدی ہوئی ہندوتوا دہشت گردی خطرے دی گھنٹی بجا رہی ہے۔ عالمی برادری اور بین الاقوامی اداریاں کوں چاہیدا ہے کہ او اپݨی ذمہ داریاں کوں ادا کردے ہویاں ہندوتوا دہشت گردی دے اڳے بنڈ ٻدھݨ واسطے اقدامات کرے۔ اپڈیٹ ختم ہویا۔